ڏسو ڏسو توهان به زالون آهيو نه وري به هوا کي شابس آ گهٽ م گهٽ جيڪو وس ۾ هيس ڪري ته آئي نه. اسان تي ته آيون ٿي رهو. اسان ڪهڙا توهان جي ڀائرن جي ڇاتيء تي ٽانڊا رکيا آهن. ڏي حال احوال سپاهي سروٽا، انهيء حاجي لڪڻ لعنتيء جا. بابا صوبيدار صاحب اهڙي جٺ ڪئي اٿس جو حاجي هاڻ حاجي ناهي رهيو، ڦرو ان جو لاش ٿي ويو آ. في الحال ته هڪڙي رات جو وزن پيو اٿس نه، جڏهن ٻي رات سڏڪو آيس نه ته اهي سڀئي ڏوهه باسيندو جيڪي ڪيا به نه اٿس. اڙي نڀاڳا هن وٽ زهر کائڻ جي لاء پئسا ڪونهن ته پوليس کي ڪٿان ڏيندو؟ حاجي هاڻي جيل ۾ پٿرين واري دال کائيندو ۽ انهي دال کائڻ سان پتي ۾ پٿري ٿيندس. پتي ۾؟ بابا تو چيو ته حاجي کي پتو ئي ڪونهي. گرمي، هن ابي کي ڀونڊي ته کڻي آ ته هن جون ڀرون ٿا ساڙيون. وڏيون آهيون اسان جون ڀرون ساڙڻ واريون. مان به پيٽرول هاري توهان جون پنبڻيون ساڙيندس. وتندؤ پوڙهي ٻليء وانگر اکيون ٺپينديون.